Buongiorno, oggi vi farò vedere come conservare le cipolle, come adoperarle in altra maniera, farle diventare croccanti, come farle in diversi modi e riuscire ad avere un prodotto sempre pronto, diciamo, ecco. Assalamu alaikum, tmenna tkunu bkhair wa sihha jayyida fhad nhar. Kima tshufu Giacomo qal lkom daba غادي يشارك معكم الطريقه ديال واحد حتى الطريقه عنده ديال البصله كيفاش غادي يحتفظ بها كيفاش غيحتفظ بها وغادي يخزنها يعني تبقى عندكم البصله واحد المده. المهم ها هو غادي ينقيها دابا خليكم معاه حتى تشوفوه غيحيد ليها القشور. نوريلكم عشو حيده وغادي يكمل هو راسه. Oggi ti metti a piangere. Io magari perché Giacomo ha il scivia in aia. Mettiamo. Io vado fuori dal balcone a fare in giretto. Sì, sì. Allora non fuori dal balcone dire dove era. Alfo con me l'ho arrivato. Ciao Giacomo. Ciao. Allora ti faccio vedere adesso per non piangere cosa fare. Galicom ranore li con besciamento chi c'è? Lascio fumare, ce l'hanno dire. Questo pezzo l'ho messo qua. In testa, qua. Ah, tu sei da? قال لكم باش ما نبكيش انا غنخليها هذه هنايا تيقولوا الله اعلم وغيبدا هو ينقي دابا البصله ديالو وهذيك فوق راسه توت لي شيبوله كي سي بوله حنا غنشوفوا ينقيها كيلو ونص ديال الشيبوله نشوفوا واش غادي ديال البصله غنشوفوا واش غيبكي فيها ولا لا غنوري لكم وشوفوا هذه العمليه واش ناجحه ولا لا. ادوبو كومي funziona funziona vedete ho pulito tutte queste non piango انتم والله الا زعما هيا كيما تشوفوا في جاكمو ها هو ما بكاش ها ها هو نقى كاع هادو بقات لي غا وحيده وغيسالي حتى نتوما الا عرفتوا البصله غتحرقكم ديروا شي وحيده فوق راسكم بحال هكا وخليوها ولا ديروا كاع هادي ها نتوما ها questo è un insegnamento dei nostri vecchi. قال لك هادشي راه ديال الناس اللي قدامين هما اللي وصاو بهم. اوكي بحال هادشي وصلة غادي الفران جاكمو دوك راه بيلا لافاتا اللي اندريمو تاياري على جوليان. ها هما قال لكم من بعد ما نقاهم دابا غيقطعهم دابا جوليان هكا سوتيلي سوتيلي غتقطعوهم رقاقين ها انتم شوفوا كي تيقطعهم جاكمو شتو ها نسوي افانتي كوزي e così andiamo avanti fino alla fine. Ma sciocco Giacomo, wow. Mshikruf. Ho finito di fare le due cipolle e adesso mettiamo la polenta. Ok. Antum, se la wahed jouj bsaylat raho ma nqahom hnaya. Metto 4 cucchiai nella padella. هو تيدير في السميده ديال الدره ممكن ديروا اي سميده بغيتو نتوما حتى 4 المعالق e naturalmente andiamo ad accendere il fuoco sotto la padella e mettere il fuoco molto basso proprio al limite girare il tutto e andremo a riscaldare mentre si riscalda io vado a finire le mie cipolle. Ok. هانتوما قال لكم دار هنايا السميده دار 4 المعالق ديال السميده ونقص عليهم النار مزيان قال لك غنخليها تسخن وهو غيستعمر هنايا يدير البصيله ديالو. bisogna aprirle tutte quante le cipolle in modo da farle cuocere bene e farle diventare croccanti come piacciono a me. Ok. قال لكم غيحلهم هكا غيزلعها كامله بهذا الشكل هذا على بال ما تسخن ليه السميده باش طيب ليه مزيان وهو دابا غادي يستعمر هكا وغادي تسخن السميده ونوريو لكم. allora dopo che si è riscaldata la polenta andremo a mettere al massimo 2 cipolle per la padella che è. Se avete una padella più grande allora si possono mettere più cipolle. هانتوما magari لكم ملي كتسخن لي هاد الدره هادي هاد السميده تيبدا يوضع تقريبا 2 بصلات الا عندكم المقله كبيره ممكن ديروا اكثر. andremo a girare tutto
وغيحرك دابا كلشي هنايا. Così la polenta asciuga e scalda la cipolla. Ok, buono. قلت نحركو مزيان باش نحركو un attimino. هذيك الطراطة تلصق في هذيك البصلة وتتنشفها وتتحمرها. المهم حنايا غنبقاو معاه، هو راه مشكرف هنايا باقي تيقطع في البصلة. المهم راه ما بكاش. نون بيانجي نو نو assolutamente. Funziona, ha un effetto veramente stupendo. Allora sta asciugando la cipolla e sta cambiando appunto anche la farina, il colore. Dic smida di altra, bdet kattghayer llon diala bhal kattahmar baqa w lbasla bdet kattnshef. Siccome ho due padelle uguali, opla, sto facendo anche l'altra. Così facciamo prima e ne facciamo di più. Ok, قالك باش نديرو كمية كتيرة ونسرعو العملية ديال الخدمة. المهم هو غيستمر هكا، نبقاو نحركو حتى تهبط هذيك البصلة وتتحمر مزيان. هانتوما شوفوا هنا هاد المقلة هي عامرة، هذيك حتى هي كانت بحالها، هي نزلات شفتوها، يعني البصلة كتنشف من هذاك الماء ديالها. كبرليتسا. المهم عما تخليوهاش، تبقاو تحركوها باستمرار. Allora, guardate qui come sta asciugando bene la cipolla. Veramente. Naturalmente sempre fuoco basso perché così non brucia nulla e viene tutto perfetto. Questa è la seconda e si sta appunto pian piano anche lei cuocendo bene. بشوية بشوية تتطيب حتى هي مزيان. تيبغي على الصبر هادشي شوية وصافي. È ancora chiara, deve diventare un po' più scura. باقا مفتوح اللون ديالها دابا، قال لكم خاصها تغمق ليها اللون البصيلة حتى هي. Allora direi che è pronta. تقريبا وجدات لي ها هي. انتم شوفوا البصيلة ها هي غير بدات. شفتوها؟ Adesso prendiamo arrabbiare il fuoco e vediamo e andiamo a toglierla e metterla dentro il colino in modo da togliere la farina. Ok. هانتوما شوفوا جاكم ها هو ضرب لها دابا هنايا. Facciamo finire da asciugare all'interno della plateau di ferro. ها هو خليها دابا هنايا حتى تتبرد وتنشف مزيان. ها هي راه مقرمشه كروكانتي جا ها. سي. هانتوما سمعتوا القرمشه ديالها؟ كروكانتيسيما. صافي هو غيستمر بنفس العمليه دابا، غيزيد عاوتاني في هذيك حق حتى تيغربلها مزيان باش ما تبقى حتى شي حاجه. نفس العمليه غادي نستمروا هكا. روسك بيامو كوزي جاكومو سي. اوكي فاتشامو انكي لي اوتري دو. صافي غيدير باقي لي عاوتاني جوج مرات اخرين، غنديروا النص هنا والنص هنا عاوتاني. صافي وحنايا سالينا. او finalmente ho finito. اخيرا سالا. La mia cipolla è pronta per insaporire insalate e diciamo tante pietanze. Si può mettere dove si vuole, anche sulla salsa, anche nell'insalata, nella zuppa, sull'omelette. Ai bambini secondo me piace tanto perché è bella croccante ed è dolce, quindi è l'ideale anche per i bambini. Ok, تسمعوا كومي كروكانتي القرمشه ديالها. قال لكم ديروها في الشوربه، تديروها في الاطباق، اي حاجه لوحوها في الشلاضه،
مع الاومليط، مع اي حاجه بغيتو نتوما ديروها فيها، خليها حتى بردات مزيان، مهم جدا. Un bel vaso di vetro, appunto, qua indichiamo i bambini. È come se fosse appunto un qualcosa di come le caramelle per i bambini, invece la cipolla, che è lo stesso dolce, e va bene per i grandi e per i piccoli. هاو دابا تيدير فيها في هاد الفاز هذا، هاد القريعه غيستفها هنا، ديروها فشي حاجه ما تدكوهاش، ديروها فشي حاجه اللي تبقى دايره فيها، يعني عندها لي سباس ديالها. هو غيدير جاكمو هنا، Ecco, finito. Croccantissimo. هانتوما شفتو Buonissimo. تياكل فيها جاكمو. ها هي سالاها، دارها في هاد القريعه دابا هنايا. Spero che vi sia piaciuto il mio video. Al prossimo video che vi farò vedere altre cose sfiziose e buone. يلا مع Ciao. السلامة، نتمنى ينال الإعجاب ديالكم هذا الفيديو ديال جاكومو، شجعتكم القناة باش يوصلكم دائما الجديد، وإلى فيديو قادم إن شاء الله. ما تنساوش جمع لكم فيديو، مع السلامة.